اسمع كلامي وانتبه الشمال، من سلم امره حاسب الناس دعواه، ما ودي انك تنصدم وانت غالي في واقع ملعونة بجد تلقاه في الوقت ذا. حتى الرفيق الموالي ياتيه منك الطيب وتجيك عجفه، وقلت لي ما هو بس المرجال يقول اول الدهر كان هياه، وقلت اخوي وولد عمي وخالي يقول اخو مثلك وشرواك مخباه، حنا بعصر العولمة والريالي واللي تسوي فيه معروف ينساه، اشياء من الواقع وكانها خيالي، المال صرف ظلم الوجه والجاه، لا تصير صاحي تتهم بالهبالي، ما انت مثل هذا ولا ذا ولا ذا، لو ما انت بواحد من عيالي ما جيت بالطروق يمك من اقصاه، لكن يشرفني اذا قلت خالك لك الشرف بافعال خالك وما مشاه، ومرتفع راسك الى جنب جالي، ماني عشير من الجمال المخباه، مثل الجبل ماني بجال هيالي، واحد معك اطلق شنب وتحداه، وقفة رفيق مع رفيق امالي، ما هو يبور يشرب الرق لجاه، انا خوي قمت قفل جمالي، واللي يسوي عندنا الطيب يلقاها، واللي يسوي عندنا الطيب يلقاه، هذه يدي واللي طرالك طرالي، احد عنده ربح واحد خسرناها، واحد عنده ربح واحد خسرناه، واللي علي يطري اللي ضاق بالي، ما هو بضيف في محلي الى جاه، والمشكلة لا صار مثل الشمالي في عمق تفكيره ويقوم معناه، ورسه من ارسى نايفات الجبالي، ما تملك رموز الشجاعة من زيا عزير سالم وابو زيد الهلالي، وذياب بن غانم سيفه وشلفاه، لكن الى بار وقصر الحبالي اعطاك ابن عم الفراغات الباه، فلا يكل الله عزيز الجلالي، واهم شيء طاعة الله وارضاه. صح الله لسانك يا ابو سنين، صح الله لسانك، والله يرحمه برحمته الواسعة. اللهم امين يا رب العالمين. رب العالمين.